اج کل سیزن چلی رہیا امباں نا، پھلاں، بادشاہ پکیا ہوا اس ویلے میداناں چ آیا ہوا۔ بالکل صاف ستھرا امب ہے اور وائٹ کلر چ امب ہے، کوئی داغ تساں کی نظر نہیں اچھن گیا۔ تے ریٹ جیڑا اس نا ہوسی نا، او وی پیارا ہوسی ہے، سوہنا ہوسی ہے۔ آنے جمعے اچھنے ہونے 50، 100 روپیہ گھٹائی ہونے ہونے، پرسوں کون گھٹایا، کیا وجہ؟ امب صحیح لگا ہوا؟ خریدنے والا ہے، تکنے والا ہے؟ ہر گڈی امبے نی، ہر گڈی امبے نی، عوام کدھر جاسی؟ 250 تے 150 امباں نا ریٹ چلی رہیا۔ خان صاحب نے پوری گڈی بھری تاں آندی ہے امباں نال۔ امب اج عوام دوڑی دوڑی تک گھنے۔ چٹا چونسا ہے کیڑا آ؟ اے سندھڑی ہے، اے چٹا چونسا۔ چٹا چونسا وہ ہے۔ فرق تے کوئی خاص محسوس کونی ہوئی رہیا۔ اے جوسے والا ہے تے او بندہ نا امباں دا بادشاہ تے او ہی ہے۔ امباں دا بادشاہ وہ ہے۔ عوام اور کچھ بھی نہیں گھنی رہی، صرف امب۔ کسے لینا عوام بنائی تاں آئی رہی ہے تے اور امب گھنی رہیا۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت اچ پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اج ہے جمعہ، تے سبھاں سوں پہلے تساں کی جمعہ بہت بہت مبارک ہوئے۔ تے باقی اگر تساں کی موسم چیک کرو تے موسم اج بالکل صاف ستھرا ہے، کوئی جھڑ نہیں ہے، کوئی کچھ بھی نہیں ہے۔ دھپ وی صحیح بھخی رہی ہے، تے باہر نکلنے نی دیر ہے، تے پسینہ دستی چونا ہے۔ سو اس وجہ سے اساں وی جیڑے کھلتے ہوئے نا، او وی بوٹے نے تھلے کھلتے ہوئے۔ اس نی جیڑی چھاں ہے نا، او وی ماشاءاللہ، ماشاءاللہ بہت ہی پیاری ہے۔ بوٹا جیڑا ہے نا، او ہے دریک نا۔ اس کی بس پانی لبھنا چاہیے، اس نی چھاں تے اے سی سوں وی ٹھڈی ہونی ہے۔ نیچرل تے قدرتی ہوا۔ اگر تساں کی صحیح دیسی نا، او دریکاں نا بوٹا ہی دیسی ہے، کیونکہ اس نا سایہ صحیح گھنا ہونا ہے۔ کہ اگر تساں کی گاؤں دیہات نی صورت حال چیک کرانا، منجھاں، گائیاں، گھوڑے آئے رہے چرا کرنے واسطے۔ نہ صرف ایہہ ہے، او اگے تساں چیک کرو جی، اتھا وی کافی زیادہ مال ڈنگر آئے ہوئے۔ ظاہر ہے باڑیاں وچ ہے کھوبا، تے سو اے ڈنگر باڑیاں وچ نہیں جانے، بیٹھیاں وچ جتھے جگہ آئیاں نا، اتھا جانے۔ او چاہے باڑیاں یا چاہے آڑیاں یا، اتھا جی تاں اے چرا کری رہے۔ باقی جلنے آں کار، کھائی پی گھننے آں تاں پھر نکلنے آں جمعے واسطے۔ فائنلی اساں اپنے موٹر سائیکل پر بیٹھے آں، آئی گئے آں خادم آباد بازار نماز جمعہ نی ادائیگی واسطے۔ تاں بازار چ اج پتہ وی کون چلی رہیا کہ اج واقعی جمعہ ہے، کوئی رش نہیں ہے، کوئی بندہ کونی ہے، کوئی گڈی کونی ہے۔ اج رش نہ ہونے نے برابر ہے۔ بازار اج سیم ٹو سیم نارمل دیہاڑیاں جا لگی رہیا ہے۔ جوں جوں گرمیاں نے دیہاڑے گزری رہے ہیں، گرمی ہور زیادہ ہوئی رہی ہے۔ تے رش سارا اتھا اچھنا جانا ہے۔ اتھا تاں اج کل موٹر سائیکل کھلانے نی تے گڈیاں کھلانے نی جگہ ہی کون ملنی ہے، کیونکہ بوٹا آلریڈی فکس ہویا ہونا ہے، بک ہویا ہونا ہے۔ اتھا جیڑے موٹر سائیکل جیڑا کھلانے ہونے نا، او کھلائی جانے۔ تے باقی جگہ ایہہ بچنی ہے، تے پھر عوام ساری اتھا ہی اچھنی ہے۔ عارضی طور پر موٹر سائیکل اپنے او اتھا کھلائی جانے۔ اج تاں موٹر سائیکل اندر وی کھلتے ہوئے۔ اج اساں چیک کری رہے کہ رش واقعی بہت ہی کم ہے۔ جگہ کافی زیادہ نظر آئی رہی ہے جی، جگہ خالی ہے۔ سائیکل اساں اتھا کھلائی سکنے ہیں۔ خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اج تے گڈیاں آلے پاپے وی کون نظر اچھنے، تے عوام وی کون نظر اچھنی، پتہ نہیں کیا وجہ۔ رش نہ ہونے برابر ہے۔ نارمل دیہاڑی جیڑی روٹین چلنی نا بازاراں نی، سیم ٹو سیم اج اساں کی اوہے لگی رہی ہے۔ اور پار پاپے آئے ہوئے امباں آلے، انہاں وی امب ہی آندے۔ او دا پار پاپے، انہاں وی امب ہی آندے۔ تے ادھر رکشے آلے پاپے، انہاں وی امب ہی آ۔ جتنیاں گڈیاں آئیاں نا، اج ساریاں امباں آلیاں آئیاں۔ السلام علیکم۔ صحت ٹھیک ہے؟ کیا وجہ اج بازارے رش کونی ہے؟ گرمی نی وجہ سے یا بارش جیڑی پئی ہے اس نی وجہ سے؟ گرمی نی وجہ سے۔ اج گرمی گھٹ ہے؟ زیادہ ہے؟ گرمی ہے جی۔ انہیں پسینہ آیا تو انہیں تو لگسی ہے، پر اساں بازارے چیک کری رہے ہیں، رش بالکل نہ ہونے برابر ہے اج۔ بہت ہی کم رش ہے، نہیں تو عوام روز جانی ہونی ہے، جس طرح سنچنے ہونے ہیں جمعہ پڑھنے واسطے۔ امب بہت آئی رہیا ہے۔ تساں کیڑا رکھیا ہوا ہے؟ سندھڑی ہے 150 روپے۔ سندھڑی 150۔ یہ بھی 150۔ یہ بھی 150۔ وہ 200 روپے چٹا چونسا۔ چٹا چونسا 200۔ یہ بھی 150 روپے۔ یہ بھی 150 جی۔ یہ دیسی ہے؟ یہ رٹھور ہے۔ باقی ماشاءاللہ ہور وی ورائٹیاں لگیاں جی، امب واقعی 100، 150 روپیہ انہاں نا سستا ہے۔ ویسے امب جا بکنا 250، 300 بکنا ہے۔ تو ماشاءاللہ امب وی بالکل صاف ستھرا ہے، پاپا سارے پسند کری تے گھنی رہے۔ باقی پار وی امب لگا۔ اور خان صاحب دا دوروں مسکراہٹ سٹی رہے نا۔ اور جاساں تے نسی جاساں، کھلن نہیں گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میں پہلے بیا میں خان صاحب نسی جاسن۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ میں سلام دینے سے آیا۔ سو سلاماں جواب ہی نہ دینے تھے۔ اور سناؤ؟ بڑی خوشبو آئی رہی ہے امباں نی۔ چٹے چونسے نی امباں نی۔ باقی کونی ہونی؟ جیڑا تساں بلایا اس نی ساری خوشبو سی، ویسے تو نکلی نہیں نا خوشبو۔ اج کل سیزن چلی رہیا امباں نا، پھلاں بادشاہ پکیا ہوا، اس ویلے میداناں چ آیا ہوا۔ بالکل صاف ستھرا امب ہے اور وائٹ کلر چ امب ہے، کوئی داغ تساں کی نظر نہیں اچھن گیا۔ تے ریٹ جیڑا اس نا ہوسی نا، او وی پیارا ہوسی ہے، سوہنا ہوسی ہے۔ کیا ریٹ چلی رہیا؟ او 100 دینا پیا، 150۔ سارے فکس کری دسنے سو، ریٹ مکائی دسنے سو۔ اے وی 250 ہے۔ آنے جمعے اچھنے ہونے 50، 100 روپیہ گھٹائی ہونے، پرسوں کون گھٹایا، کیا وجہ؟ وہ صحیح صاف ستھرا ہے، کوالٹی والا امب ہے۔ کھاسو تے مزہ آسی جی۔ پھلاں نا بادشاہ آ گیا جی میدان وچ۔ اس نے پے ہوئے رولے خادم آباد بازاراں وچ، ڈڈیال وچ، میرپور وچ۔ جتھے جتھے سو چلے جاسو نا، اتھے صرف امباں نے رولے جی، ہور کسا نے رولے نہیں۔ تے خوبانی انہاں نی جی فکس ہی ہوئی وی ہے، پیک ہی ہوئی وی ہے۔ ایک پیٹی، دو پیٹی، ڈیڑھ پیٹی یہ بیچی رہے، تے باقی ترے جے پیک ہوئیاں ہوئیاں۔ ہن تے جمعہ پڑھنا نکلسی نا باہر۔ تے اس ویلے یہ بکسی ہے۔ خان صاحب نے تے روزہ رکھیا ہوا ہے، نہ بولنے والا۔ ٹھیک ہے، اساں کی بازاراں نی صورت حال وی چیک کرانے آں۔ ہن اساں کی تھوڑی بہتی اکی دکی عوام نظر آئی رہی ہے جی، کہ واقعی عوام مسجد ہی جائی رہی ہے نماز جمعہ نی ادائیگی واسطے۔ عوام آئی رہی ہے امباں پر دوڑی دوڑی دا، دوڑی دوڑی دا۔ کیاں کہ امب کھانے دا جا سیزن آیا نا، او مہینہ ڈیڑھ ہی آ، اس تو بعد نہ امب لبنا تے نہ امب خریدنے والے لبن گے۔ اس امبا کی یو کے آلی عوام بہت ہی زیادہ پسند کرنی ہے۔ یو کے آلی عوام تے اتھوں بکسے بائی تے امب کھنی نا انگلینڈ۔ السلام علیکم خان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امب صحیح لگا ہوا؟ خریدنے والا ہے، تکنے والا ہے؟ ٹھیک ہے۔ چلو ہن جمعہ پڑھی تے ایسا تے پھر ہی ہے، کیونکہ ہن دکاناں بھی بند ہوئی گیاں، رکھساں کتھے۔ واقعی خریدنے والا امب ہے جی، بہت ہی پیارا امب ہے۔ اور البخارا، آڑو، گرما، ادھر بھی ماشاءاللہ بہت ہی پیارا امب لگا ہے جی۔ ہر گڈی امبے نی، ہر گڈی امبے نی، عوام کدھر جاسی؟ سیزن تو ہے، پر ساری عوام امباں والی ہے۔ کیا امب ہے سو ریٹ؟ 250۔ یہ بھی 250 تے 150 امباں نا ریٹ چلی رہیا۔ ہن آئے ہو یا؟ خان صاحب نے پوری گڈی بھری تے آندی ہے امباں نال۔ امب اج عوام دوڑی دوڑی تک کنے ختم نہیں ہون گیا۔ شریف ہے، تائیں اساں لٹی کھنے ہو نا۔ اچھا، شوقین ہے۔ میں سمجھا شریف ہے تاں تساں لٹی کھنے ہو۔ اے خان صاحب سو تکو اتھا آیا سی، اس ویلے ماڑے آیا سی ملو۔ خادم آباد نی عوام ہی لٹی لٹی نا، لٹی لٹی نا، تکو کتنا صحت مند ہوئی گیا۔ اجا بھی رجیا کونی۔ اے خان آنا، میں جدوں آیا عوام سیانی ہوئی گیا جی خادم آباد نی۔ کیا سیانی نہ ہوسی، کدوں ہوسی ہے؟ 2025 چلی رہیا ہے۔ ماشاءاللہ جی، پیاری کنا کوالٹی آندی ہے امباں نی۔ امب بھی بالکل صاف ستھرا ہے۔ چٹا چونسا ہے کیڑا آ؟ اے سندھڑی ہے، اے چٹا چونسا۔ چٹا چونسا وہ ہے۔ فرق تو کوئی خاص محسوس کونی ہوئی رہیا۔ اے جوسے والا ہے تے او بڑا نا امباں دا بادشاہ تے او ہی ہے۔ امباں دا بادشاہ وہ ہے، پھلاں دا بادشاہ۔ اور امباں دا جو بادشاہ ہے، وہ بھی ہے۔ اور زیادہ میٹھا ہونا۔ ٹھیک ہو گیا جی، اے بھی اج پتہ لگا کہ امباں دا بادشاہ کیڑا آ۔ اج گڈی آئی ہے بڑے عرصے بعد کیلیاں نی۔ تا عثمان آیا کننے واسطے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے نا؟ کنو نا؟ ماشاءاللہ، پیارا کیلا آیا ہوا جی، اور صاف ستھرا جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تساں چیک کرو جی، کیلے نی کوالٹی بالکل صاف ستھری۔ خان صاحب، تے خان صاحب ہی ہوئے، اور سناؤ؟ خان صاحب نہیں، گجر صاحب۔ گجر صاحب، تکڑے تے خان ہی نکلی گیا، سارے خان تے کٹھے، اساں خان خان بولی ہیں، اتنا بھی خان ہی نکلتا۔ اور سناؤ؟ بڑے عرصے بعد نظر آئے ہوئے۔ کسا کیلا بکی رہیا؟ کسا درجن بکی رہیا؟ 150۔ تو پھر تو 500 نا کھڑیا نے۔ یہ کیا بڑی آنے اور روٹی نہیں جاؤ، اج کیلا ہی کھائیں۔ دعا کری رہیا کرو۔ سو غائب ہونے ہو، میں نہ غائب ہونا۔ زمان چوک۔ اچھا، سو نظر اچھنے سو کول آئی جاؤ یار۔ سو نظر نہ آئی، گڈی دے پیچھے ہی چلے گئے وے۔ مولوی صاحب نسو، مسجد وغیرہ جانا۔ اللہ ہے۔ کیا غصہ کڈو ہو؟ اتنا کوئی نہیں ہے۔ کیلے کون بکنے تاں غصہ کڈی رہے ہو؟ ٹوٹے ہی ٹوٹے کری رہے سو تے۔ یہ بکنا کوئی نہیں۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ۔ تساں کیا کرساں، وکنا کوئی نہیں۔ تساں گھنی جاؤ۔ گھنو نا جی، میں گھنساں ہن جمعے صبح۔ ہن ہی گھنو، وکنا کوئی نہیں۔ کسا درجن ہے؟ یہ درجن 150۔ کیڑا کیلا آ؟ کیلا سندرخانی۔ سندرخانی کیلا ہے جی۔ ببلو کیلا ہے۔ آئے، سندر کیلا جی، سندر کیلا۔ سپر ببلو کیلا ہے۔ سندر ببلو کیلا۔ موسم ہی اپروں بارشاں آلا بننا جانا پیا۔ فل بارشاں آلا موسم بننا جانا جی۔ بارش بس پہنچی ہی پہنچی ہے۔ نماز جمعہ پڑھی اساں آئی گئے جی جمعہ بازار وچ۔ اے ہر ہفتے بعد رونقاں لگنیاں ہونیاں جی، لگنیاں نا ٹاپ نیاں لگنیاں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ مبارک۔ خیر مبارک، صحیح مبارک ہوا۔ خیر مبارک۔ موسم پیارا کرائی اڑیا نے۔ ٹھنڈا موسم۔ سارے سال سلا گرمی سی، دھپ سی، تو ہن جھڑ چڑھی آئے۔ جھڑ چڑھی آئے، ہن ہوا ٹھنڈی ہے۔ بلتی ٹھیک ہے نا؟ ٹھیک ٹھاک۔ سارے ٹھیک ہے نا؟ کوئی بیمار تو نہیں نا؟ کوئی بھی نہیں۔ بیمار کوئی ہویا تو پیا ہے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، پیاریاں رونقاں لگیاں۔ اے پاپے جے کھلتے نا امباں والے، اور چھتری سے بغیر کھلتے ہیں۔ میں کیا ہی بات ہے جی، جمعہ بازار نی۔ ویل ڈن جی۔ میں نا گڈ ہو گیا جی۔ توڑ توڑ رونقاں لگیاں جی بازارے وچ۔ موٹر سائیکلاں تے گڈیاں تے ٹرکاں تے عوام جائی رہی ہے گھراں وچ۔ جناب، دعا کری رکھو۔ خیر مبارک، صحیح مبارک ہوا ہے۔ ٹائم کیسا گزری رہیا؟ فرسٹ کلاس جی، شکر الحمدللہ۔ اج تاں بازارے کیلا بھی آیا وا امباں نال۔ میں اج کیلا کتے بھلی تے آئی گیا۔ آفر دینا نا پیا جی۔ او آنے ڈفرنٹ کرنا چاہیے، سارے امب آنن تاں پھر کتھا بکیا؟ کیلا ٹھیک ہے نا اس ٹائم۔ اج کھارو نا، بناؤ نا جوس کیلے آنا۔ ٹھیک ہے، امب دا کیلا مکس کرو گے۔ امب کیلے دوئے۔ انہاں نا کوئی رنگ بدلیا ہے جی۔ دعا کری رہا کرو، جے موٹر سائیکل ٹائم لبھی جانے تے۔ جی ہاں، ٹائم ہی ٹائم ہونا ماسٹر جی، اساں کول۔ اس ویلے ٹائم کوئی نہ ہونا، اس ویلے ڈنڈا سرے پر ہونا، اس ویلے منڈی پھیرنے نا ٹائم کوئی ہونا۔ نہ کوئی نہ آخنے منڈی پھیری رہنا، ہتھ نال پیسے کٹن جاساں۔ اس وجہ سے منڈی بھی کوئی پھیرنے۔ باقی بازار جو رونقاں بہت ہی پیاریاں لگیاں ہوئیاں جی۔ تورا تورا بازار بندیاں نال بھرویا ہوا جی، اور بندہ ہر خریداری جا کری رہیا، او امباں نی کری رہیا جی۔ تے باقی بازار چ رش بننا شروع ہی گیا۔ بازار نیاں رونقاں کمال نیاں ہونیاں ہمیشہ، ہر بار ہی، ہر جمعے پر ہی، کیونکہ اے رونقاں جیہڑیاں لگنیاں نا، ہفتے بعد لگنیاں، جمعے پر ہی لگنیاں۔ ایسا لگنیاں نا، کمال نیاں لگنیاں۔ بازار بلاک ہوئی گیا ہے۔ ظاہر ہے، ایک گڈی اتھوں گزری جانا تو بازار سمجھو بلاک ہی ہے۔ پٹھیاں سدھیاں گڈیاں ہوئی گیاں جی۔ ہن ایک گڈی سدھی ہوسی تاں بازار سدھا تیر ہو جاسی، توڑو توڑ۔ کیا ہی بات ہے جی، جمعہ بازار نی۔ میں گڈ ہو گیا جی۔ ایسا چیک کرو نا، بازار نیاں رونقاں پورا لگیاں ہوئیاں۔ چیک کرو کہ عوام شاپنگ کسا کری رہی ہے، کس چیز نی کری رہی ہے۔ ساری عوام شاپنگ کری رہی ہے امباں نی، اور کسا چیزاں وچ جائی نہیں رہی ہے عوام، صرف امب ہی گھنی رہی ہے اور پھلاں نے بادشاہ کی کری رہی ہے انجوائے۔ اور اتھا لگیاں ہوئیاں، کیونکہ کیلا بھی آیا، تاں کیلے نی گڈی جیہڑی ہے نا، وہ صرف ایہہ ہی ہے، اور گڈیاں کونیاں۔ ماشاءاللہ جی، ہاں، گڈ ہو گیا جی۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جمعہ بازار نیاں رونقاں تکو آ، عوام گھنی رہی ہے جی امب۔ پھلاں نے بادشاہ بھی جائی رہی ہے، اور کتے جائی بھی نہیں رہی ہے۔ عوام بھرپور مزہ گھنی رہی ہے امباں سوں۔ کیونکہ سیزن اس طرح نیڑا لگا ہوا ہے۔ اور مہینے ڈیڑھ چ اے بھی ختم ہو جاسی، عوام پھر ترسسی ہے امباں کی۔ باقی کیلے تے سیب، امرود وغیرہ لبھنے رہنے، پر امب سالے وچ ایک دو مہینے ہی اچھنا، اس تو زیادہ کوئی نہیں ہونا۔ تو سو عوام آنی ہے، امب کھاؤ ہے۔ تے توڑو توڑ لین لگی ہے ساری امباں نی۔ عوام لیناں بنائی تے امب گھنی رہی ہے۔ اتنا زیادہ رش ہے۔ اے سب تک کسے لیناں عوام بنائی تے آئی رہی ہے تے اور امب گھنی رہی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ امب کے دانے؟ عوام اور کچھ بھی نہیں گھنی رہی ہے، صرف امب۔ سو حالی تکو ہے۔ سو حالی تکو ہے۔ ویسے اساں پچھلے جمعے چیک کیتے، اس ویلے جیاں رش مکیا ہونا سی، پر اج آئے کہ رش اجا تک آیا بازار وچ۔ اس نی وجہ اے ہے کہ امب 500، 2.5 کلو بکی رہیا۔ لوگ جوس پی رہے امباں نا، اور امب بیچنے آلی عوام پانی پی رہی۔ واہ جی واہ، ذرا پانی ہوسی ہے تے وچ امب پیسن نا، خالی امباں نا جوس بھی نہیں پین ہونا۔ او بھی بٹا بنی جانا آ۔ سٹل او نیچے تک سٹل عوام نا رش ہے جی۔ توڑ توڑ۔ پتہ ہی نہیں چلیا کہ واقعی خادم آباد بازار ہے یا ڈڈیال بازار ہے یا میرپور بازار ہے۔ پتہ ہی ہے چلی رہیا کہ لاہور بازار ہے۔ عمر نی فرمائش پر انگلینڈی لوک اساں وی دسی رہے ہیں جی۔ عمر بایا پار انگلینڈی لوک آئے، میں چلو تھوڑا انہاں کی زوم کری تے دسی ہونے آں۔ اے او عوام ہے جیڑی اندر پڑی رہی سی اصلاً، ہن اے عوام نکلتی ہے باہر، تے جائی رہے جی اپنے گھراں وچ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ سب ٹھیک ہے؟ دعا۔ تساں سناؤ، صحت ٹھیک ہے نا؟ میں دسی رہیا عوام کہ نہیں رہی امب۔ جی، پڑھی آئے ہاں۔ شکر۔ اے بھی آنے امب کنی آیا کرو ہے جی، امب کھایا کرو ہے۔ کیونکہ کھانے والا پھل ای ہے امب۔ لیلا سٹی اڑیاں کیلیاں، تو چھوڑنا ہے۔ باقی عوام امباں سٹی لیلا، تے تو کیلیاں سٹ۔ عوام امب تک کنی رہی ہے، پر نال ہی عوام کیلا بھی کنی رہی ہے جی۔ کیلا تو ہن اینڈ ہی لائی اڑیا، اینڈ لیول تک گیا جی، اینڈ لیول تک۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ کا شکر، تساں سناؤ۔ امباں دا دور ہے، کیلیاں دا دور ہے؟ تو روڈ بنی گئی ہے؟ سوہنی ہو گئی ہے جی روڈ انہاں نے۔ دورو دور عوام آئی رہی ہے کیلیاں تے۔ امب تے ملی جاسی، پر کیلا اس ریٹ ہی نہیں ملنا۔ یہ بازار وچ کیلا جو بکی رہیا، وہ 300 روپیہ درجن بکی رہیا۔ تو سو عوام کوشش کری رہی ہے کیلا جو کھڑیا جانا، وہ اتھے ہی کھڑیا جائے۔ بازار وچ رونقاں ختم ہوئیاں تے پھیری والے پاپے بھی چلے گئے کار۔ ساریاں تیاریاں ہوئی گئیاں گھراں نی طرف۔ اج موسم کافی سہانا ہے جی، پیارا پیارا موسم ہے، میٹھی میٹھی ہوا چلی رہی ہے۔ ہن اساں وی مرضی، اساں وی جلاں گھر آرام کرنا، کیونکہ موسم ہویا وا سینے والا، نیندر چنگی ایسی ہے۔ تو باقی اج نی اساں ویڈیو تکی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی۔ اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کیتی ہے تو معاف کرے۔ بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ۔